حكيتك من البارح، قلت لك تسويها ما ترد. وين شو اسمه؟ شوف الفيديو هم. الحب. ما اعرف. ولك الو، هلا عيوني. ولك ليش ألو. وصفتهم هذه؟ لك الو. يا بعد. كيفك؟ الحمد لله يا بشرى. بس. هاي مو بي معسل من 60. اسمع، عم يقولوا لي صايرة حضريه وما يعرفون انه انا مع خالة سوريين، مشان هيك لهجتي تروح يمين يسار فوق تحت. لما نمشي مع المصريين احكي مصريين، ولما نمشي مع العراقيين احاول احكي مثل كان، وين ما اروح احكي نفسهم، امشي مع العالم احكي ضد نفسها، فقامت تختلط علي اللهجات. 14 900. قال لي جبت له ولد مثل الغزلان، قاعدت له صابر، الله لا يوفقه. قولوا امين. امين. قولوا امين. امين. باكر وراه بتجيب غزلان المحمود. اعطيني. وجيب جاد حجارة ما غزلان. بعتي دعوة، بعتي دعوة، وين ابعتها؟ ثواني اشوف. فاتح مو فاتح؟ تابعت لك دعوة. ما عاد تبين عندي دعوة. عراقي خطيب مرام، ايه تجيب لي الارجيله؟ ها مو وعدتني. والله جيب لك اياها. انت مو بعد 10 ايام من الشهر. شنو؟ حتى النرجيله والتليفون. جاني تليفون هديه، اورجيهم التليفون الهدية. ورجيه. وين التليفون صار؟ على الشحن. على الشحن، عاد عبيه شحن، فاتحين منه شبكة. وشيرين لا تصرعيني وتقولي لي عيفيني بهمي، عيفيني بهمي. خليني متونسة. اي والله خليني متونسة وفرحانة واتركيني. صار استان ولا ايه؟ شو اخبارك؟ الحمد لله. ما بينقش ولا ايه؟ قلت لك ما بينقش. في واحد قال لي هنا وطيت ظهري، انت تعرفين خوارج؟ تذكر نفس خوارج؟ تذكرتي؟ ايه. من هو؟ نسيت. مرام انت اول ما نزلتي كنت لابسه حجاب؟ اول ما نزلت على السوشيال ميديا؟ نعم. يعني اول ما نزلت ما نلبس، بس بصيانة بس برمضان. خلينا نغني يا مامي. حبك بقلبي يهبش هبش مثل النعجلة تشبش. هاي مو غنية ضيم. ايوه ليه خلينا نطلع لايك. قومي. ايش اخباركم؟ زيدي بخسرت شوية قومي. مشتاقين لك والله. هذا هو الهدية الجاني، لسه ما حملت عليه كل شيء. ان شاء الله افتح لكم لايف منه. ايش اخبارك؟ مشتاقين لك. نقول تشريهم من وين خطيب المرأة؟ ثواني، من العراق. عراقي. اشوف العجيات كلها. الف مبروك، الله يبارك بدينكم بالهنا، الله يهنيكم عقبال كل مشتهي يا رب. ايفون 13 14 برو ماكس اكس ماكس باكس. ريلاكس. حطوه على الشحن. حطوه على الشحن. حطوه على الشحن. ما تدين وراه؟ ايش قد كلفك؟ والله جاني هدية الخطبة. بس صايرة ما اصور لكم كل شيء لانه الصراحة مالي اخلاق الترندات العالم وشي، فعاد انبسط بوقتي قدر المستطاع. والله هيك الصراحة. يعني الاسبانية. يا الله، اي والله. لا اله الا الله، بلشنا. امان، اعطينا موال. أيوة. شنطيت. أنت. موال. على أنت. هالمنبج. اي، على هالمنبج. إيه. يلا، خلي يقول كم واحد من شعر مو. وهو 1000 واحد موجود. لا، خلي يقول كم واحد من منبج. كم واحد من منبج؟ يا ابو. من منبج. اعطينا شعر، مالك، الشعر لي مو ليهم. راح احط الكولا بالبراد مشان ما تحر. صبي لي كاس بعدين تجي. ليش غيرها؟ عدد ما اسمع، يقول تعاتبني تعاتبني من بيجي، تقول ليش عفتوني وخليت بي الحزن والقهر بعيوني. قلت لهم الوفا والله ما عفناك، لسه بعد لابد برواحنا نفداك. يقول يا صاح شوف الدمع من عيني سال وجرى، ومن يوم ما هاجرت مدري من بيجي شجرة.